نصاب فلتات نصاب فلتات سلام منبار كان مصحف مفصمتا بليتنال كولونيل كبروم عند ميكائيل استصحفت من كون يسوا اتبل حقኛ ዛንታ ገድሊና ባትኩም ከነብላይና ሰናይ ምክታል ድሕሪ ሓርነት ወደ ምጽዋዕ ዝተፈጥረ ብርቱዕ ምርብራብ ዝተኻየደሉ መዳርክቲ ኣልቦ ጅግንነት ተጋደልቲ ዝተራእየሉ መስዋዕቲ ናይ ሸሓት ብሉጻ ተጋደልቲ ዝሓተተ ግንባር ጊንዳዕ መዓስን ብኸመይን ከም ዘብቅዕ ዝፈልጥ ሰብ ኣይነበረን። ኣብዚ ግንባር እዚ ብርጌዳት 81 87 13 ናይ ክፍለ ሰራዊት 61 ኣጋር ከቢድ ብረት ስለያን ሃንደሳን ካብ ፈረስገ ክሳብ ርእሲ ዓዲ ኣብ ዝተዘርግሐ ሰንሰለት ዕርድታት እንዳ ቦምባ እንዳ ሓረስታይ ጭፌታን ካልኦት ድፍዓትን ዓሪደን ነቲ ብጽዑቕ ደብዳብ ነፈርቲን ታንክታትን ከበርቲ ኣጽዋራት ተወንጫፊ ሮኬታትን ተመራሒ ሚሳይላትን ተሰኒዩ ብኽንደይ መብጽዓ ተረሳሲኑን ተገዲዱን ዝኣቱ ዝነበረ ሰራዊት ደርግ ከም ቆጽሊ እናርገፉ ብኸቢድ ጸቕጢ ዝተበስዐ ድፍዓት ብቕጽበት ተወዳዲበን እናመለሳ መስተንክር ታሪኽ ሰሪሐንን ግንባር ጊንዳዕ ተጋዳላይ ክሳብ 3-4 ግዜ እናተወግአ ካብ ድፋዕ ከይወፅአ ብጸላኢ ዘይድፈሮ ኣብ ታሪኽ ኤርትራ ትምህርቲ ጽንዓት ተጋዳላይ ኮይኑ ክዝከር ዝነብር ታሪኻዊ ግንባር እዩ። ኣብ ድሮዛዛሚ ግንባር ጊንዳዕ ዓሪደን ዝነበረ ኣሃዱታት ህዝባዊ ግንባር ናብ ግንባር ደቀ መሓረስ ለስተንቀሳቐሳ ብርጌድ 87 ናይ ክፍለ ሰራዊት 61 ምስ ካልኦት ኣሃዱታት ነቲ ሰፊሕን ጽንኩርን ግንባር ጊንዳዕ ተመጢጡ ከም ዝሕዞ ተገብረ። ሓይልና ከዓ ካብ ጋሕያት ንጸጋም ክሳብ ሩባ ማያት ከሞም ዝነበረ ድፍዓት ልዕሊ ዓቕማ ተመጢጣ ሓዘቶ። ድሕሪ ሰለስቲ ኣብ ቅድሚና ካብ ዝነበረ ሰራዊት ጸላኢ ዘይልሙድ ድምጽታትን ገልጠምጠምን ክስማዕ ሓደረ። ምስቲ ተመጢጥናዮ ዝነበርና ጸላኢ ነዃላት በዝምዙ ከየጥቅዓና ክሳዕ ዝወግሕ ተጠንቂቕና ብኾፍና ክንከታተል ሓደርና። ገልጠምጠም ናይ ጸላእ ግን ንመጥቃዕቲ ነበረን። ምስ ግስጋሰ መጥቃዕቲ ደቀ መሓረት ኣሳሲሩ ብራዕዲ ተዋሒጡ መሬት ከም ኣፍ ዕንቂ ጸቢባቶ ነፍሱን ምድሓኒዩ ሸበድብድ ክብል ዝሓደረ። መሬት ወገግ ምስ በለ ብወተሃደራዊ መነጽር ናብ ዕርታት ጸላኢ ኣቋመትና። እቲ ኣብ ቅድሜና ዓሪዱ ዝነበረ ሰራዊት ደርግ ድፋዑ ገዲፉ ከዝልቕ ከም ዝሓደረ ረጋገጽና። ነዊሕ ከይጸንሐ ኣሃዱና ብቐጥታ ብሩባ ማያት ከሞም ንጊንዳዕ ክትኣቱ ትእዛዝ ተዋህባ። እቲ ጻጸ ዘይሕልፍ ርእሰኻ ኣልዒካ ዘይትርእየሉ ድፍዓት ጸላኢ ብዘይ ዝኾነ ተቃውሞ ባዕሉ ሓደሽ ደሽ ክብል ምርኣይ ኣዝዩ ዘገርም ነበረ። ጸላኢ ሒዝዎ ዝነበረ ቦታታት ብዘይ ተኽሳ ሓሊፍና ከም ተራ ጉዕዞ ተሰሪዕና ጊንዳዕ ክንኣቱን ከለና ሕልሚ ድዩ ጋህዲ ምፍላጥ ጸጊሙና ነቲ ንረግጾ ዝነበርና መሬት ምእማን ውሳኣና። ቀቅድሜና ብ24 ግንቦት 1991 ኣብቲ ክፍለ ሰራዊት 88 ብርጌድ 37 ቦጠሮን 2 ዓሪዶምሉ ዝነበሩ ከባቢ ቦረን ስፒሮ ዝርከብ ድፍዓት ጸላኢ ኣብ ኣጋፍ ፍርቂ ለይቲ ዘይልሙድ ብርቱዕ ድምፂ ክገብርን ወተሃደራት ነንሓድዶም ክጻዋውዑን ተሰምዑ። ሻምበል ዝብል ድምፂ ወተሃደራት ዝሰምዑ ሓለፍቲ ነተጋደልቶም ናብ ድፋዕ ጸላኢ ተጸጊዖም ኩነታት ክከታተሉ ሓበርዎም። እቶም ተጋደልቲ ናብቶም ወተሃደራት ኢትዮጵያ ቀሪቦም ምስተዳሃይዎም እቶም ወተሃደራት ኢዶም ክህቡ ከም ዝደለዩ ደጋጊሞም ተማሕፀንዎም ተቐቢሎሞም። እቶም ወተሃደራት ምስተሓ ሰራዊት ድፉዕ ገዲፉ ከም ዝኸድን ሓበሬታ ሃቡ።
شعوء مأكلنات برجير 37 زنبرة تقارالاي كبروم تسفا قرقش ود سحل كل سب نات أليم ترجع مسمر دونغولو بورنسبيرون يورد إلو تزازا محلالفة كباب ساعة حالة ليتي خاء تقارلتي أبت ترجعت أخا خبو كباب ساعة 4 كخاون كالو زغونة تقاومو خيقات ممكن رعاتو أحدوتات كفل سراويت 88 أبو طلون خلته ساسيت حيلي قبر أبت ولد مدهن ود بلاتا إنها تمرحة قعزين قتيلان ساعة شعات تقدم قطري إنبات كلا بتحا كاودب متصوع ردئت زعانا بانديرا ودب حبرات هاجرات مالت UN زنبل بلا 30 حدا نايت ألف مكاين بحنت بيك أب نشتو مكينة مريحن نأسمراك حلفة متقع يحلفوا أنت باهيلو بزيت أقام حلفة إتي أب سيد الشي عريدوز نبرة سراويت ألاعيد مامسات وارو دد حرقين نأسمرا قدس أمرحة أبتا ساعتها حانت هليكوبتر متقع بدعيتهم تقارلتي نمبر أقدس أتعزرت إتهم بتصوت أب كبابي ساعة 10 قطري نفاس يتبتحو حاجوز توسيخو نوحات نيت مجدي فلت أمي نبرن قعزهم كتيلهم نامكل غال سيد الشي ديبو تلاقي أب سيد الشي حمش تنكتات حيزو عريدو تنحهم إتي قعزو ترجع حايلي تلاقي إن خب كبكايز نبرة بزيك حنت بومبا تانك جنس تتكوسي نبرن أهدوتات كفل سراويت 88 دد حريت سراويت تلاقي الناس عبا دخيمهم ويبقى مخنيات تدناقيهم أما قد سنحو التعديرات إنها مارخة ساعات كل تدحر قطري شجر نبتحها بزيك اللي تقاومو قعز انقات إلان دما ساعات 5:50 أقامشت كبابي سكاريكو بيت قرقش بتحها أهدوتات كفل سراويت 96 بتصلوتا بيلن جم ترجع بلوكو أسمرابات عقاريت أندا بخبلا نتي أب جنبار جندع بيزن زنبرة سراويت تلاقي حاجتن بممرخ أطوار بينو سراويت بينو وجنو عدقو يمانت أقامنا يتسرجع لميلو نبرة أهدوتات كفل سراويت 88 بمأكلو حليفن أب أجري بيت كريستيان بيت قرقش أبزي حجي ميزان عبيت مكاين زركوبو بوتا دوبلا جد حريوم كتسعب زنحت حانت تانكاكيبا شامبك أوبرتا نابت أكوب سراويت أني عدو بلت أحدوتات كفل سراويت 88 بركن كي سبرا بقو نبعد النفاس قد أنا مرحا برجير 88 نكفل سراويت 61 كين دعم ساعتنا أبتصلا لاقراب ننوح ساعتات كوف إلى دحر المصنح كأتري بطلونينا أب مرشدسات تسافيرا بغطتها بنفاس قوريت أنا بجنبار دك أمحارة ردات كتركب تحبرة أبز مود أتاقدم ننات النت كاب كروانا معدوا من كوني سوا زبل أب أمرو نفسه كفت قادالاي زملالس حتو نبرة نابتن مرشدس بخل وجنن كم أسلن هبيت قدادي من ديبنا تسألمات تقول بيبكا بخندي سكفتا حنت باللجتان يبرحن كير أخا قلت أم كيبلكا زيتوز نبر جنبار أب حد هموت كل سكفتا تقنطيت أمرأي من مليوس زدنتو نبرة نحنا كم مكاين كي وردنا لنفاسيت أبز بتحنالو حارقوت فرزون ود فرزون زمرحة بطولاني نايبرجير 65 كفل سراويت 88 نتي جراء دوغيلو كفقدو زحزح إلونا بس مراقت وزهدم زنبرة سراويت سلائي إن قرمت ترباش تقاومو إن رقاقت تقوعز نبرت كاب نفاسيت ترجع ما يحاور حيزنا كن كير استحبرنايو قدفو نسيد شو تغيلكم دايبو زبل حبريتا متقنا حيلنا يمانة أقام فقد وستدربي براتن عدكن فحز بلو تهدرتن صغيلان أريت كماكينا كي وردت بلوكو بيت قرقش بتحت أبلوكو أسمرا ببع عينتو براتات تيتن بومباتاتن بيمانة أقام ترجعت خميرو مسرعنا بمقرام مكايننا دوابلنين سراويت درب درو حلفتو قلت أليمام ممسلز نبرو زرقرق آتيوام مسمولو أتواراتو كمارخ قدنت كوين ونبرا تقادا لاي أباف دقا أسمرا بحقوسنا نحد حدو كتحقاقوفن كساعة عمن تنحنا يخون مبارك أتقلو زوها وتلقون مفتام جنان مسواتي دلو نبرا أبتها موتي كامهر تحقواس سمعيتهم مكوتصار سعانو قلة تقاللتي كابتستمارخة كمرا أطوار إن العلو RPG بومبانت إعايتن يدحدحو نبرو أبالت حيلنا دما قبل علي مرشدس كوينهم بتاعت أموز نبرو براتات تخصي نسا يفنوو كابز حنايت تخصي برتو حجم زكايد زلو مثلا بيت قرقش بتخص تناوتات من نابيت كوسي في الأسلة زي نبرة مستسعك تخصي حادقة كيف التر بجاهم قدفو النابلة كل حلافي أب كبير سقات أتوا دحرستو السنة جزيجن بغندي لبوا تخصي دوبلة عزازي كفل سراوي سوسن حدن تقارا لاي إيو في السهاية حليباي نلاقي توتو زبل حبري تامسحبة حيلنا قرب تقوعيزا أب قول لاقيتو كمرشرس وردت
ኣብቲ ጸጥታ ዝዓሰሎ ከባቢ ፋሒልና ምጽምጻን ጀመርና ድሕሪ ገለ ደቃይቕ ህዝቢ ኣስመራ በብሓለና መጸብ ተሓጓስ ክስዕመና ጀመረ ዝርካቡ ምግቢ ሒዞም እንኩምዞም ደቀይ እኽሊ ልኸፉ ዝብሉ ኣቦታትን ኣዴታትን ከበቡና ንመጀመርታ ግዜ እንጀራ ኣስመራ ተቐሪቡልና ብዓቢ እፎይታ በልዓና ነታ ቀደም ዝገደፍናያ ኣስመራ ብሰላም ረጊጽናያ እንጀራ ኣጥዒምና ሽዑ ስምዓና ዝነበረ ስምዒት መግለጽ ቃላት እውን ይርከቡን ብዙሕ ከይጸናሕና ማእከል ኣስመራ ኣትይኹም ናብ ብሎክ ከረን ቀጽሉ ተባሃልና ኣብታ መርቸድስ ተሰቒልና ፍሮቤ ሓሊፍና ብቤት ትምህርቲ ኣዱሊስ ቁልቁል ጽርግያ እንዳማርያም ሒዝና ካርሸሊ ኣብዚ ሕጂ ካልኣይ መደበር ፖሊስ ዝበሃል ዘሎ ቦታ በጻሕና ብጽርግያ እንዳማርያም ክንወርድ ከለና ገለ ክሪእታ ሃንጤ እኳ እንተነበርኩ ብዘይካ ጽምዋ ዝረአይ ነበረን ባር ኣውቲስቲ ካርሸሊ ጃ ሓማሴን ዝወስድ ጎደና ክርእን ከለኹ ብሓቅነት ናይቲ ዝሪኦ ዝነበርኩ ተጠራጠርኩ ድሕሪ 15 ዓመታት ነታ ተወሊደ ዝዓበኹላ ኣስመራ ዝናፍቆም ጎደናታታ ክርእን ከለኹ ከምዚ ብሕልሚ ኣብ ህዋ ዝንሳፈፍ ዘለኹ ኮይኑ ይስምዓን ነበረ ሕናቅ ድማ ኣበለኒ ኣስመራ ገዛውታ ኣሪጉን ሕብራ ደቢኑን እምበር ወርሓንቲ ተቐየረትን ጉዕዞና ቀጺልና ማይ ኣባሻውል እንዳ ኣውቶቡስ ሸል ዕቑባ ሃይለ ባርትብለጽ ሓሊፍና ብስታዲየም ጌርና ኣፊት እንዳኮካ ኣብ ዝርከብ ጎልጎል ድማ መኪናና ደዋቢልና ወረድና ኣስመራ ንፈውስ ማሕላ ወላ ሓንቲ መብራህቲ ዘይብላ ገጠር እኳ እንተመሰለት ድሙቕ ብርሃን ናይታ ቆሎ ትመስል ወርሒ ቀትራ ኣምሲልዎ ነበረ እቲ ዝሓለፍናይ ጎደናታት ጽምዋ ዓሲልዎ ዝሕልሕል እዩ ዝብል ዝነበረ ኣብቲ ዝወረድናሉ ጎልጎልን ከለና ብጩራ ገዛውቱ ዝዕዘብ ዝነበረ ህዝቢ ማይ ተመናይን ፐራዲዞን ተጋደልቲ ደቁን ኣሕዋቱን ምዃንና ተጸናጺኑ ምሰረጋገጸ በብሓለና ወፀ ዘሊሉ ኣብ ሕቑፍና ተጠምጢሙ ምፍላይ ኣበየና እቲ ጎልጎል ብህዝቢ ዓለቕለቐ ሓደ ተጋዳላይ ብዕስለ መንእሰያት ሰብኣይን ሰበይትን ተሓቂፉ ፍጹም ምስትንፋስ ክሳብ ዝስእን ኮነ ሓጎስ ናጽነት ኩሉ መግለጽ ሰኣነሉ ድሕሪ ሓፂር ግዜ እንደገና ንዓዲ ኣቤቱ ገጽኩም ቀጽሉ ዝብል ትእዛዝ መጸ ካብቲ ሽሾ ህዝቢ ምፍላይ ገና ጸጋም ኮነና በጃኹም ስራሕና ክንቅጽል ግደፉና እንተበልካ ምን ክሰምዓካ ገሊኦም ኣንታ በጃኹም ግደፍዎንዶ ይብሉ ገሊኦም መምልሶም ሓቂፎም ይስዑና ብኽንደይ ግድል ካብ ዕላቕላቕ ህዝቢ ሓንቲ ጋንታ ንኸውን ወፂና ኣብ መኪናና ተሰቒልና ናብ ዓዲ ኣቤቱ ወፃእና ዝበዝሑ ኣባላትና ኣብ ውሽጢ ህዝቢ ኣትዮም ኣንፈቶም ኣጥፊኦም ተረፉ ጸኒሖም ግን በብጉጅለ ይርከቡና ንጽባሒቱ መገዲ ከረን ሒዙ ዝሃድም ዝነበረ ጸላኢ ኣርኪብና ክንለቕሞ ዕማም ተዋሂብና ጉዕዞና ቀጸልና ናጽነት መጺኣ እናተባህለ ዝኽፈል መስዋዕቲ ብዘይገድስ ብልዑል ናህረን ተዋፋይነትን ኩሉ ተጋዳላይ ቀሪሙ ቀጸለ ጽርግያ ዛሕዛሒሉ ንጸንሐ ነበርና ከምዛ ቀድሚኡ ብኣፍ ሻምብቆ ብረት ንፋጠጥ ዘይነበርና ምስቶም ንምዕራብ ገጾም ዝጓዓዙ ዝነበሩ ማዕልያ ዘይብሎም ወተሃደራት ተሓዋዊስና ንጓዓዝ ነበርና ዓዲ ተከሊዛን ሓሊፍና ቁልቁል ልቢ ትግራይ ወዲእና ሃብረን ንቃቃ ምስ በጻሕና ካልኣይ መራሒ ሓይሊ ወልደር ፍኤል ዛህራ ካብ መኪና ወሪዱ ንቅድሚት እናኸሸፈን ከሎ በቲ ደንደስ ጽርግያ ዝጸንሐ ሓደ ወተሃደር ሻምብቆ ብረቱ ኣቕኒዑ ቃታ ክጸቅጥ ከነጻጽርን ከሎ ኣባላት ናሪኦም ቀደመትካ እናበሉ ኣብ ናይ ቋሕሰም ግዜ ተኪሶም ነቲ ወተሃደር የድቕዎሞ ዛህራ ንስክላ ይደሕን ኣብዚ ቦታ እዚ ምስ ኣባላት ኣጋር ከቢድ ብረት ተራኸብና ናብ ጎቦታት ሸንድዋ ረሻሽ ክልተ ኣፉ ረምረም እናበለ ትኩስ ነበሩ ነቲ ኣብ ጎቦታት ፋሒሉ ዝነበረ ወተሃደር ናብ ጽርግያ ከውርድዎ ኢሎም እዮም ብኩሉ ኩርናዕ ሽሾ ወተሃደራት ዕስላም በጣኽ መስል ፍልኽልኽ በለ ብድሕሪኡ ግደፍ ከይትትኩስ ደዋብሎ ዝብል ትእዛዝ ብራድዮ ኣቃለሐ እቲ ሰራዊት ናብ ጽርግያ ሸንድዋ ተተቲዑ ወረደ ካብ መካይን ወሪድና ምስቶም ኣባላት ኣጋር ከቢድ ብረት ኮይና ነቶም ወተሃደራት ብረቶም ከውርዱ ኣይዞ እጅን ስጥ ምንም የለን እናበልና ቀረብናዮም ኣጠማምተን ነቶም ወተሃደራት ግን ጽልእን ምሕንሓንን ዝነበረዩ ገሊኦም ብነድሪ ብረቶም ናባና ከቕንዑ ወርኣና ንሕና ብሰላም ኢዶም ክህቡን ልምን ንሳቶም ብረት ከቕንዑ ብሻምብቆ ብረት ተፈጠጥ ኮነ ኣብ መንጎኦም ግን ዝምብለ ሂድ ዝብሉ ወተሃደራት ይስምዑ ነበሩ ከምቲ ኣብ እግሪ ሃብረን ቃቃ ዘጋጠመና ሓደ ወተሃደር ብረቱ ናብ ንጉሰ ተሪር ኣቕኒዑ ቃታ ክጸቅጥ እናሓሰበ ቀዲልና ብጥይት ቆለብናዮም እታ ጥይት መሊሳ ብዙሕ ግርግርን ምፍጣጥን ኣምጽአት ድሕሪኡ ብኸምስ ክንቅጽል ስለን ዘይንኽእል ኣብ መኪና ተሰቒልና ክንሓልፍ ሓበሬታ ተዋህበ ማርቸድ ተሰቒልና እቲ ሽሾ ሰራዊት ቦምባ ኣርቢጫ ዓሚሩ ብረቱ ለጊሙ ናባና ኣቕኒዕዎን ከሎ ኣይዞ ምንም የለም እናበልና ብሓዊ ተኸቢብና ብመንግኡ ንቕድሚት ሓለፍና
إلى بريد كنبتح كلنا وتهدرات درك أما أكلاي ترجع درعتي مكينة بعلاتو مقات مقدي قعزونا خنقتصل سلازنا برنا بقاتلونا يتهدرعت مكينة ناتش البابنا تسابيبنا بقولنا حلفنا أبز حلفنا يعدي قلعو نتفقلو تدرابيو زنبرا براتن تتكوستن إن العالون كتراخفون كتصوتلون قال دما النركبو كهبونا زقبرو وزنبرو لعل تحتن كأ زي تدلي سعبينات كي ختل يسكفنا نبرا أبكسر إلى برعيد مسبت إحنا دحرينا أبز قدرنا يبوتانا إلى برعيد بزحي زلو سراويت حدا كولونيل أكيبوهم اللوز بالحبريتها سمعنا أبكسر إلى برعيد وطئ إلا دما ناي سلام تعدا نتسألا قتيرنا دوبلنا أتم التهدرات نبانا قطعم إن غربو مسمتو كان منقوم حدا سبك متأنا حبرنايو أتو كولونيل كان منقوم وطئ إلو مسكربنا مقبن ماين أبزغنا نتسألكم ينامو إذا سراويت حانسا أبز يعرفو يتصنح بلنايو أتو كولونيل كان ويلو مستزاربهم قالوا التهدرات فانتيسون بموطأ ناب كرانينا تباهلنا النابلو بندري نتي سراويت مريحوهم بريت إناوات أوتو تبقلسو كم من مخانو زي فلد أب كرن كأيح مسكال تركيبهم ناب عدوخم كفانوخم يوم زبل حبريتا تواهيبوهم نيريو نن حد حدنا كي تتكسو تخردينا نازلنا قدفوهم تباهيلنا مكاينا تسقيلنا كأكدمي تسراويت نخرن كتسألنا كأدمي روبا حليب منتل بمبزحكا أبدر كبوتا حنت كابتن تعننا نازل برا مرتشلس قوم أنفست بزد ما كان مكاين وريدنا نابرخ زبالة بوتا دموتا كلتا غانتا يمانة تقام ترقيا دفع كم زحزا حنت غانتا خاء ترقيا نقدميت كم تقتل قبرنا اتبدي حينا السعب زنابرا سراويت سلائي بما أكلنا صغيلو كم زحلف قبرنا يتموتنا نتموتهم كمزا كيت تكسلنا أين تكسلكمنا تواهيلنا وعلزاتنا بتدخل مسرع سقيلهم من قدام يقصروا نحنا خاء سقيلنا نحلفهم اتمو التهدرات حيزومو كابز قعزوز نبرو نبرات بزوح استقمنا نقرات نرق نبرنا بزر ما نحلو التهدرت أوعنا نعه إذا خشفا قدفا نبلو عبكرن مستحتتكو نمن هي خبل كل نبراتنا عبكرن كإحنا قدفنايو كرن مسبتحو نبراتهم بحقاو أقباب كركبو ملو أمنات أحلجهم نبرو بطرانينا ربعان صباح لفيلكا أبزر كبتاباتات دفع حزت دحر زمت أنا أحدوتاتن حنت رشاش زحزت أقار كبيد برت أحدونا تدريبنا نادما عبت بوتا زبت حوت تهدر برتو راجيفو كم صقصل أمقبار تتأمدنا عبت كاراي كورنا عدما نخلتي برتو زراجة فسراويت عبت حتى ويروبا عن سبا خمس أكاو قبرنا بزر ما بزيكاتي أقدمو بمكاين تانكتاتن جيرو زهدما اتب أقار ستقعزة بأشحات زقوت أروت تهدرات كله كران كأتوا نبرتو عركي بوتا معرخة من كوني سوا نبلز نبرنا اتعمام بزي زخون كسارة تفتسمه شوشو سراويت سرعة درق كم قمت أنتيتو لادما إرترا نات أخونت زخبركم سمعتنا نايلوم تحسنا نزي مسل نيرو صباح بخال أرستخسان رغب سسنايو